تشریف۔ واہ، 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 یار۔ وت یاسر ہسڑ کے حال سݨاؤ ہے۔ تینوں رب سائیں تازے ݙک لیندن۔ جتھے میں وسناں انہاں بندیاں دے، آ ویکھ تقاضے ݙک لیندن۔ پچھاں کے بچیا ہے بھائی چارے دا، کر آپ اندازے ݙک لیندن۔ ہک سو مرحوم توں لمݨا ہووے، اے لوک جنازے ݙک لیندن۔ ہائے، ہائے، ہائے۔ ہائے، ہائے۔ اور جتھاں یاسر راج بہار دے ہن، پت جھڑ دے جھولے ویکھن۔ ہائے۔ بختاں دی سیج تے بھڑکدے ہوئے غربت دے شعلے ویکھن۔ اور جیندے بدن تے بوسکیاں سجدیاں ہن۔ بوسکیاں سجدیاں ہن۔ انج سیت نوں ݙولے ویکھن۔ اکھیں اپݨیاں نال انہاں بندیاں دے ڳل پاٹے ہوئے چولے ویکھن۔ سر، مطلب اے تساں ݙیکھو معاشرے نوں کس بہترین اور باریک انداز وچ بیان کیتا ڳیا۔ ستم جڳ دے یاسر صبر تروڑ ݙیندن۔ ستم جڳ دے یاسر صبر تروڑ ݙیندن۔ اݙدے ہوئے پنچھی دے پر تروڑ ݙیندن۔ سر تے امیداں دی پنڈ چا ٹریندا ہے، غریبی دے جھولے کمر تروڑ ݙیندن۔ ہائے ہائے۔ واہ واہ یار۔ جناب ہوری تکلیف کریسن۔ بھاویں خالی پاند ہن۔ بھاویں خالی پاند ہن۔ لٹیندے تاں رہے ہیں۔ ہائے، ہائے، ہائے۔ ہائے، ہائے، ہائے۔ ہائے، بھاویں خالی پاند ہن۔ بھاویں خالی پاند ہن۔ لٹیندے رہے۔ لٹیندے تاں رہے ہیں۔ زخم دل تے جھل جھل کے سیندے تاں رہے ہیں۔ سیندے تاں رہے۔ نسے موئے تاں یاسر، اے امر الہی ہے۔ مگر تیرے شہر اچ مریندے تاں رہے ہیں۔ مریندے تاں رہے ہیں۔ کیا خوب ہے سئیں، بہت خوب۔ یاسر۔ واہ، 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 واہ۔ اور نسے موئے تاں امر الہی ہے۔ امر الہی۔ مریندے تاں رہے۔ سوال یاسر اسے دے کرنے۔ واہ۔ سوال یاسر اسے دے کرنے۔ جواب وچ وی سڄݨ ݙسیندا ہے۔ واہ واہ۔ میں او نشئی ہاں جݙݨ چا پیواں، شراب وچ وی سڄݨ ݙسیندا ہے۔ مینوں معطر فضا دا ہی شوق ہے۔ ہائے ہائے۔ کدی مطالعہ وی کر لویندا ہے۔ مگر حقیقت عجیب جئی ہے۔ گلاب وچ وی سڄݨ ݙسیندا ہے، کتاب وچ وی سڄݨ ݙسیندا ہے۔ واہ واہ۔ خوب ہے سئیں، بہت۔ کیا کہنے۔ میری زندگی نفیس ہے چنبیلی طرح۔ میری زندگی نفیس ہے چنبیلی طرح۔ اٹھے ویلے خزاواں دا ݙر رہندا ہے۔ واہ واہ۔ اٹھے ویلے خزاواں دا ݙر رہندا ہے۔ انجے وانگوں ہے بالکل حقیقت میری، جیویں چڑیاں نوں کاواں دا ݙر رہندا ہے۔ میں تاں یوسف وی نہیں، نہ اے ملک مصر، بس زمانہ عجیب و غریب آ ڳیا ہے۔ ہک مرلے دا یاسر پلاٹ ہے میرا، مینوں اپݨے بھراواں دا ݙر رہندا ہے۔ ہائے ہائے ہائے۔ کیا حقیقت ہے، کیا حقیقت دی عکاسی۔ سئیں، تخلیق اپݨا مقام رکھے۔ مقام ہے۔ یاسر، ونگاں والے ݙوہڑے سݨا یار۔ یاد ہے؟ جی ہے۔ سݨاؤ، سݨاؤ، ونگاں والے ݙوہڑے سݨاؤ۔ ویسے بھئی حسرت توں ہتھ تے کچ دیاں ونگاں۔ بڑی یونیک تخلیق ہے ویسے، غور کریسو۔ حسرت توں ہتھ تے کچ دیاں ونگاں، وݙے شوق دیاں سئیں پائین۔ سڑدے نوں ساڑیا ہے چوٹی تائیں، پیاں رڑیاں تے چھݨکائیں۔ رڑیاں تے چھݨکائیں۔ سرعام۔ سرعام چھݨکائیں۔ اور نہیں روح نوں بالکل سکݨ ݙتا۔ رڄ رڄ کے یار ہڈھائین، تے جݙاں ترٹین یاسر علم وی نہیں، کیویں ترٹین کئیں کھڑکائین۔ کئیں کھڑکائین۔ کیویں ترٹین؟ کئیں کھڑکائین۔ خوب ہے سئیں۔ اور اساں یکدم عید تے اجڑ ڳئیوسے۔ اڳے یار لڑائیاں ہی کینن۔ اوندا خط ملیا نہ آوݨ دا، حالے مہندیاں لائیاں ہی کینن۔ تے ونگاں ترٹ پئیاں یاسر شوق دیاں، اڄاں رڄ چھݨکائیاں ہی کینن۔ ہکو جیݙیاں پچھن تاں آکھ چھوڑیندی آں، نی ونگاں عید تے پائیاں ہی کینی۔ کیا بڑے سوہݨے انداز ہے سر۔ اور ہک ہور ݙوہڑا ہے سئیں۔ تیری سنگت دے ماݨ توں لڳدیاں نہیں۔ تیری سنگت دے ماݨ توں لڳدیاں نہیں میریاں مول زمین تے لتاں۔ صبح شام میں سوچ دے چرخیاں تے تیرے ناں دیاں پوݨیاں کتاں۔ تے ونگ تروڑ کے یاسر ویکھ چا دل، تینوں ہوون مغالطے متاں۔ تیری ونگ اچوں پھڑک کے ٻاہر نہ آوے تاں اس دل نوں مار نہ گھتاں۔ ہائے، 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 سارو۔ کتیاں نوں۔ مکھݨ گھتیندن کتیاں نوں۔ اچے بخت تے راج دا مسئلہ ہے۔ پورے ٹکر نہیں ہوندے ٻچیاں دے، ایݙے رزق اناج دا مسئلہ ہے۔ اݙے لالچ ہن جائیداداں دے، نالے تخت تے تاج دا مسئلہ ہے۔ ایݙے یاسر وال سفید پئے ہوندن، کسے بھیݨ دے داج دا مسئلہ ہے۔ بھیݨ دے داج دا مسئلہ ہے، بیٹی۔ دھی۔ جی، جی۔ اور تینوں شوق ہن سڳن دی مہندی دے۔ ہائے، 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 ہائے۔ نہیں آݨ سجی تیری قسمت۔ تیرے لیکھ دے یاسر ورقیاں تے ناہی سیج لکھی تیری قسمت۔ تیری قسمت۔ ڳئیوں بے وسیاں دی بھیڑ دے وچ، چپ چاپ مری تیری قسمت۔ تینوں داج دی تھار تے کفن ڈھہائے، مزدور دی دھی تیری قسمت۔ خوب ہے۔ جی ہاں۔ نہیں، نہیں، او خیر کوئی نہیں۔ سݨاؤ۔ نہ، نہ، او آہدے پئن کہ فوٹو وچ آون پئے بھئی، سنگت ساری ٻیٹھی ہے۔ نہیں، نہیں، سݨاؤ نا، ول میں سݨیساں، میں اپݨی واری بھگتیساں، میں تہانوں چھڑیساں۔ جی۔ او ونگاں والے ݙوہڑے سݨاؤ۔ ہاں جی، ہک قطعہ ہے سئیں، جے اڄ وی ظالم ظلم نہ روکے۔ جے اڄ وی ظالم ظلم نہ روکے، صبر دا یاسر سریر مردا ہے۔ بے روزگاری دے تیر جھل کے انا دی قید اچ اسیر مردا ہے۔ میرے وطن دا غریب اڄ کل عجیب جئی کشمکش دے وچ اے۔ ضمیر پالے تاں ٻال مردن، جے ٻال پالے ضمیر مردا ہے۔ چمن جے اجڑن تاں مالی ذہن اچ خزاں دے جھولے ہی سنبھال رکھدن۔ واہ واہ۔ چمن جے اجڑن تاں مالی ذہن اچ خزاں دے جھولے ہی سنبھال رکھدن۔ سیاݨے یاسر جے کاٹھ ٻالن تاں کم دے کولے ہی سنبھال رکھدن۔ توں ساݙی زندگی ہنڈھا کے ساتھوں کنارہ کرویں خدا دے بندیا۔ جینوں شناس ہے او اپݨے ڳل دے پراݨے چولے ہی سنبھال رکھدن۔ خوب ہے۔ کیا کہنا۔ اور نہ آوݨ دے رہے ہیں، نہ جاوݨ دے رہے ہیں، نہ جاوݨ دے رہے ہیں، نہ ݙکھ دل دا کہیں نوں سݨاوݨ دے رہے ہیں۔ واہ واہ۔ ساݙی زندگی پاٹے ہوئے چولے دے وانگے، نہ سٹݨ دے رہے ہیں، نہ پاوݨ دے۔ خوب ہے سئیں، بہت خوب۔